دقة أنستيو سمعي دقة أنستيو خبارات كويغن ركاشات دغن يمنا حفحف مالسي أدلا يخوني ولا سرت سويت فنبي أنخوت إنيو سودي تناتات كن ملأوتي سلامات فتواتن كوراتن نا شانالي تخاتاتلتي بيتسب كما يلخم لي كم تانا سلام تبقى لخو سلامكم بزح سحنا ترف يلي بيتسب لكم كان لايك سبسكرايب مقار بيتسبكم متوعكم ما يفلين خورات حواتي لايك سبسكرايب لقوركم أيضا خبرت أنا لكم تتعون لأغاتهم لعل فقر لعل كورا تانكيو بتعمي اللي مسكني أني اللي يخورا لي نالي ما أنت مدويكا كم تمأتوا الرقمو بزعالي لنا أليكسيو كمون كم تنايل ود مالتي لزجاج خوب دل خوران تخاتات التسعان حيتكم مسايحون زبوتا لقونيكم لخجن وأرقل تولع على كابي وأرقل تولع علوينا سنة فقيت تفتويت وأرقل تولع علو يحكم تتري والله مالتيو يونا كرامات جزيل تقارت أي مثلا الناس بقنا كرامات جزيل عيقولنا المثل لو رحنا كرامات جزيل للخون اللي تسعن حيوت فيديو مالتيو الناس بقنا كرامات جزيل يقولنا كوران تخاتات زلتي يا فوتي همهم تكونوا يا بعالت من التسفاي حزقين نفط مدوي قبلكم نفط لزقاجه بدي قبلكم كوران تخاتات التسعان حيتكم مسايخون اسكا خاو كلتي مرصو بلب مالج وزن تريون زلهم كلتا ويزرازر افلالاين كبرن بدن بغيركم لب بقى لب غيركم مستوعدون ولا دق انستي هنا دق توعاتيو هين مالتي انا من ينز خبر يمسلكم من ينكسب بقليل خرخبن زغاي يمسلكم حاجه انا اتطرح زوانا زلا بقليل تركب يمسلني ማንም ሰብ ምክንያቱስ ሰውነታ በዓላል ደውሬት ጥራሕ ዘባና ወጽያሲ ካሊ ሰብ በቃ በቀሊሉ አቅሓ ዝኾነ ርካሽ አቅሓ በስል ማንም እንዲልረხო ስለዚ ማንም ከምዚ ተደርበ አቅሓ ኦሬዲ ልጊዜው ስኢሉ ቻሌንጅ ኮነ ዝኽእል ገንዘብ ገልመርታት እንትን ረጭኻ ዝርከብ አቅሓ ይመስለኒ እዛ ትሪዋ ዘለኹም ዛ ሽፍንት ግን ማለት ዋላ ትቀርባ ተኮንካሲ نافرحة هتقربا نافرحة خولكم كلكم أوريدي سؤال كان ساكت ليخوانا سي هذا أنا زيا لمنايا بقى زيا سي أوكي تزخونا الليلة أنت زجبرة لحدار كل دلّا خزم دلّا بسرعة كم رعاية زمنايا بقى من زيا قل تزحد لهذا شيء من زيا قل كيف هتكات حلف تجفرات كيد كتزنانق تعبد زمكم زيوم عينت هاو ويكا زمكم زيوم عينت علامات إيخا مزيئة تحلف تغل مزيئة قد لابيت خريستيانات مهلالسكا تزحل لازا شاي لابيت خريستيانات مهلالسكا بسرعات ترديكم ولا بسرعات إيخا مزيئة منا مالتيو سلازي دك آنستيو سؤالكن بقى زمن مزوم سؤالكا جنزل سلاز حاسكا بقى أنا جنزل لو تسلاز رهوكا بخمس ملك سونتك سونتكن أي تدرب يا مالتي زي شاي تزحلة سلازي بعدها أيوتك بعدها تحسر بعدها تخبر مالتي جنزب أوريدي جنزب سلازل لك صراحة زبالك نايموس انتنسي تاع عين التقمي زلوا القداس أوريدي زا قال عزي أول أبو زري أبو حسرات نيروميم كلهم كعا كيفاتهم تتعزيكم مالتي أنا خمسي أنتن كزارة يدلي جد وريدي كلهم أنتن غيرهم ما يمكنهم مالتي تتقيمهم لا يمكنهم نجيزيهم لايفهم قال حليفهم لا كلهم تتقع مالتي مهنياتو بقى فلوت هي ترديك ندلك أنا استس لذي كنت مهارات للكن ذا شيء زحلا هذا ما أنا جج جوركم حلا ساعتنا خمسة بقى كل اللي تشفنسي تعي مالتي هونن تايم مطرح زوان خود صلوا كله بقى ولا قد عنا حيزس طرح زوان خود صنيو سودي تناتات كل ملأوتي مزحتين كاس دك أنستيو سمعي دك أنستي خبارات كويغن ركاشات دغن طرح زاناتو صبات نستيت كوركاشيا من منتنو كيبلان رأيو سونتيسي خمد لايكم رأيو قلامطو بقى زي مسل مع كوري زي مسل طوي زي مسل انتني كوي بقى خلي ملأوتو كوي ولا خلي ملأوت اللودي بناتاتكم قلبت بتخن فش لهون كازي لبا مدن وركاي مطرح زانا قالت نستيتي لي مسك انت اللي فيمس لزخونه تس بقى انت كتسويلا بقى كتزلل نيوا مالت ديو زخونه تحت زلل سمو زي فلت خنفر لخنفر لا ساعه عمر ريخم وي كعطرح زانا زخونه ريخم تريخم كبك اجند ام تغوروا هي فلتناكا تهزو فلتناكا كينا مالت يتهزو لكل يخون كي جن حد نيخم بقى من فارا قدا اودو فارا خميس بلا ايو طرح زوان زصدي حريف
سوم كمزي زنت راح زمان زبط عندك أنا استيو خجلنا بقى خمزي أنت كجبار عايزلون نايم حق خشة ما عايزلون مخنياتو بكنت تولد ديان راح زمان كذا كله راح زمان لو تطوينكم بقى لا أنت تشجع جرا لها مالوتي بعدنا يخونن ناتنا يخونن مسانا يخدم ستيب باي ستيب دافتم جزء عقد تقلق مالتي ገንዘብ ስለዚህ ሐስካስ በቃ ገንዘብ እኮ ምንም ተአምርኩ ይብለ ታይሞ አሸ ገዛቱን መኪና ዝውር ዝሆነ ትዝናነ ገለ በቃ እዚያን ስለዚህ ግበርካስ በቃ ማንንም ከካውሊ ወይ ከዓበቃ ከባህል ወጻይ ትውልድ ትብክል ለካ ማለት ይሆን በቃ ንሱ ኳስ ከም ኢል መጻሲ ንስኻና ይምዝራ እንትን ሳይዝ እንዘፍራለሁ ስለዚህ እንትን አይተወሉ ሱልኩም ግልብጥብጥ አይተወል አቋም ይሃለኩም ያ ካብዚ ቪድዮ ብዙሕ ነገር ወሲድኩም ትኾኑ መዓልቲ ምልተ ተስፋይ ብፍላይ ከዓ ከመይ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ያው ኮሮና ባዕልና ኢና ንሕልየና ብዙሕ ነገር ተማሂርኩም ክትኩና ተስፋ ይገብር ያው ብዛዕባ ሊልና ኣሌክስና ቤት ከዓ ያው ኣሌክስ ተስፋ ቆሪፁ ውሳኔኡ ኣፍሊጥዎም ንቤተሰቡ ወይ ከዓ ኣቦ ሊል ማለት እዩ ምክንያቱ ያው ስሞፂኡ ገዛ ኣዋጊዕዎም ስለዝነበረ ችግር ፈትሖ ከም ዘለዎ ዓቕሊ ገይሩ ተረጋጊዑ ያው ለሓዳሩ ክምለስ ከም ዘለዎ ገዝኡ ክምለስ ከም ዘለዎ ያው ከምኡ በመጠን ምኽርዎ ከም ዝኸደ ያው ኩለና ርኢናዮ ክንኮን ተስፋ ይገብር ነገር ግን ከቢድ ላብ ከቢድ ችግር ያኣትዩ ዘሎ ምክንያቱ ሊለ ብሌላቶ ልቤቲ ያው ምፅዋዖ ከቢድ ነገር ፈጢሩ ምክንያቱ ሰወይተ ውለላቶ ንሓዳሩ ዝኽብር ተኮይኑ ሰወይቱ ዝኽብር ተኮይኑ እሳብ ልላቶ ንዓ ያው ተራዳዲኦም ተኮይኖም ሲ ያው ቤት ትመፅላ ይቅርታ ከምቲ ይቅርታ ትበለኒ እግሬ ወዲኣ ለሎቶ መፅያ ይቅርታ ትበለኒ ኣብ ገዛይ ስለለበለት ኦሬዲ ያው ከፅዋዓ ግድን እዩ ግን ክፅዋዓ ተለ ግን ሊለ ብሌላቶ ሰዓት ያው ሊለ ከዓ ያው ትልበልክን ሓሳብ ተራዳዲና ኦኬ ኣሚነለየ ይቅርታ ትለኪ ፅዋዓ ኣለኹ ኣረዲ እየ ኢሉ ተይ ነገራ ያው ብናይ ባዕሉ ፍቃድ ኣምፂ ዋላው ገዛ ያው ኣብ ሌላቶ ሰዓት ማለት እዩ ብድሕሪኻ ሊል ደንጊፃ ኣብ ገዛ ከፀንሕዋ ኣይተፀበይቲ ያው ደገ ወፅያት ለውል ፀንሐተ ኣብ ገዛ ስለል ፀንሐታ ያው ክትኣምኑ የኻለቲ ምክንያቱ እምነ ኣብ ልዕሊኡ ዘሎ እምነት ጎዲሉ ስላልኾነ ብሓደ ክፀንሕዋ ተሎ ከቢድ ችግር ከቢድ ነገር ገጢሙ ማለት እዩ ያው ኣውፅያ ከም ልባራረቶም ያው ኩልና ርኢና ኢና ማለት እዩ ነገር ግን ሓደ ግዜ እንድሕር ሊልኻ ሓዳረ ይደሊ እየ ኦሬዲ ክምለስ ኣሎ ያው ኣብ ወደይ ስለልኾነ ወደይ ብዘይብኡ ከዓቢ ይደሊ ሓዳረ ይደሊ እየ ክምሉሰ ያላላ ፃዕረት ንሃለወት ነገር ግን ሓፍሓፍ ትብሎ ነገራት እኒኦና ሓንቲ ጓል ኣንስተይቲ ከዓ ያው ሓፍሓፍ ተላ ስለወድሲ ክንደይ ናይ ፅቡቅ ከም ለይስምዖ ኩለና ንፈልጥ ኢናና ርግዒላ ብልተረጋግዕ መንፈስ ያው ሓዳራላ ድሌት ካልኣይለ ያው ትስምዒት ባዕሉ ስለ ውሽጣል ተጎድአት እያ ነገር ግን መን ክርድአላ መን ይርድአልካ ኮይ ኩሉ ነገር ሲ ባዕልኻ ርግዕትልካ ባዕልኻ ኩሉ ነገር ተሳኸልካ እምበር ውሽጥኻ ተጎዲእኻ ምዃንካ ማንም ኣይርድአልካ ዋላ ሰብኣይካ ይኹን ዋላ ማንም ይኹን ሲ ውሽጥኻ ባዕልኻ ከተረጋግዐለካ ውሽጥኻ ባዕልኻ ተሳኸለካ እምቢ ናይ ውሽጥኻ ስምዒት ልርድአልካ ሰብሲ ውስን ሰብ እዩ ተዕድልትኻ እዩ ናይ ውሽጥኻ ተረዲኡልካ እንትን ሰብ ውስን ሰብ ኣይርከብና ስለዚ ናይ ውሽጣ ክርድአላ ልኽእል ሰብ የለይ ያው ስምዒት እዩ እቲ ሕማቅ ፅቡቅ ለናግረላ ሓፍሓፍ ልብላሎ ያው ውሽጣ ቆሲላ ስለሌላ ኢድና ግን ቆስላ ሸፊና ሓዳራ መሊሳ እያ ክትቅፅል ኣለዋ እምቢ ሓፍሓፍ ተላ ያው ክዕረቆ ይኽእል ሰላም ክፍጠር ይኽእል ያው ሕዚ እውን ኣባሪረታሉ ሕዚ ለዓበየ ችግር ባዕላ ሊል ፈጢራላ ማለት እዩ ምክንያቱ ኣውፅያ ስለ ዘባረርቶ ካሊእ ዓብዪ ችግር ኢና ያው ኣብ ገዝኡ መፅኡ ኣባኣ ኣነጋጊርዎ ስለዝነበረ ግን ውሳኔኡ ልባኣ ይከፍልጥ ዘለዎ ማለት እዩ ውሳኔኡ ለቤተሰብ ወይ ከዓ ያው ልባኣ ከፍልጦ እዩ ነገር ግን ያው መለሰም ሕዝውን ቤተሰብ ከም ለሰኸለው ባዓልቲ ምን ተስፋዬ ኣሌክስ ግን ተስፋ ዝቆረፀ ይመስል ምክንያቱ ብለቃለ ቡትናቱ መሰረት ወይ ሰላም ዲለየ ወይ ኦሬዲ ሓደ ነገር ሲ ለመንኮረ ኢና ዋላ ለመሸፈጥ ይኹን ገለ ይኹን ሲ ብመላሓዙ ለመንኮረ ይልከስተኻኸል ያው ሕዝ ግን ተስፋ ለመቁራፅ ይልመስል ክሳኻኸል ግን ኩልና ተስፋ ንገብር ኩራን ተኻታተል ቻናሌ ቤተሰብ ናይ ልልና ኣሌክስ ድራማ እዚ መስል ነይሩ እስከዛ ሰዓት ሓቢርኩም ምሳይ ስለዝፅናሖም ኣዝየ ለመስግን የለ ይኸውረለይ ሰናይ ቅነ ቡርቅነ ኮነልኩና ትምንኹ ባይ ታት